یا زہرا یا فاطمہ مخدومہ محرومہ مظلومہ مخدومہ محرومہ مظلومہ میں دربار بلایا تے بلایا بابا دربار بلایا تے بلایا بابا میری تعظیم کا حق ایسا نبھایا بابا مینو دربار بلایا تے بلایا بابا مینو دربار بلایا تے بلایا چلایا بابا مینو دربار بلایا تے بلایا بابا مینو دربار بلایا تے بلایا بابا اج تیرے سجنا دربار بلایا تے بلایا بابا مینو دربار بلایا تے بلایا بابا تیری تحریر نو گستاخ ہس دے پڑ کے تیری تحریر نو گستاخ ہس دے دربار ہسایا بابا مینو دربار بلایا تے بلایا بابا مینو دربار بلایا تے بلایا بابا دربار بلایا تے بلایا بابا مینو دربار